شوقبی اشون٘ی زیرید، یان٘ی گے لس پو فنگس نہ شزدے چنی یانگ لہ دے نعمت پی شزادین تھقرِنگ بی اِن۔ شِنگ کھن چِگی لزا چِک زدونگبُو ارا رندا مہ کھُورس نہ، کھوے لقپو دے سال سُودِنگ نُو کھٹپا ژھدپِن۔ خود یان٘ی ہلتوس، یری مِک پو لقپو کلے ژُومسے یوق، لقپو لینے ہلتس نہ مِک پو لہ کوژے زمزم تھونگمِن۔ یو ژوخپو ن٘دانگ سی سکھیاد سترقجی جنما بیاس نہ، ڈون٘ی نہ اونگمی رزق کُن نہ ن٘دانگ بللبِن۔ زیرید چھا بلو ژیژے۔ تبی وخ لہ سون پو سے کھہ فوقفو نہ خشولدی کھہ فوقسے سے فوقفو بینُو تھوقپو سکیا لہ گورید، فرق گوید۔ شُولتب پو لہ سونگ فژے شوخمو لقشوق بیوس۔ دیکھہ جق چِک دُونو تبفو نہ گورے تبفو بینُو، ژھربو نہ سمِنمو بینُو خنم نہ سہ فرق گوئِن۔ السلام علیکم۔ سیاچن ٹائمز پروگرام سودے چن بلتستان جُو بیاس لہ کھورے غلام عباس سودے تھونسید۔ دیرِنگ ن٘تی خپیری ژھِل پو ن٘تی شُولتب نِ٘یشُولی لوکسِنگ یود۔ خمہ شوقسے ژھرمو۔ ژیربا نہ مار بیُونگمی دود پی جِنگ کُن ٹھرانگ فنگسے تھونگما نہ سنِنگ لہ ژھسے بے جوا اِن۔ چِکشُول پو لہ یعنی فصل ربیع زیرید۔ دو لہ چھُو ہرکون گوید۔ چھُو بگوس کُنی کھہ شِنگ لیب تیانگ تیانگ غدونگمی ہلتس کُن گوید۔ اِن دوسے شُولتب پو لہ دو لہ فصل خریف زیرید۔ ہرکا لُونگمو نہ فُوچھب کُن لہ ننگبر سترانگبُونگ نُو چھُو کھُورے کھورید۔ جِنگ پو کرکٹ چا لہ ٹھرانگ فنگسے یقپو دے رگیانگ ہلُو چِنگ یودی یو یانگ لہ فو دا زیرے۔ ن٘تی زبتھُونگ پو تُخمید چِخسود نِ٘یشُول پو تاوے نہ گوئِن۔ دو چی بیاسے زیربا نہ چھا، بلو، ژیژے، مکئی، مُولے ژھونمو سہ، مُولو سہ، غبیار لہ سہ، رگُون لہ سہ، نقستن، پوخستن، دی تھوق کُن زنمل سہ اِن، ند کھئِک لہ سہ سمن اِن۔ تھوق نِ٘یس تُخمیدی کھہ زدوا سہ تھوبِن ن٘دانگ لہ۔ بلچی تب نہ یانگ لہ ننگ نُو بانگنور بیان٘و لہ تھونچد بدون٘وے کھہ خسوا ینمِن۔ دو چی بیاسے زیربا نہ چھا رگُون پو زسمہ بیان٘ونگ لہ۔ دیکھہ شُولتب پو بیا نہ جِنگ پو لہ چھُو تنگمی ریسی جِنگ بر ہرکبری ہرژونگ رگیاخفی اِن۔ ٹرسمہ، ڈمبُو، جِنگی ترانگ خیون لہ یودپی فو ستقزی مو ستقزیونگ لہ لقژھُوک کُن لہ چھُو تھوبید۔ مید نہ دی اسدی ژھدوق لہ چھُو مہ تھوب نہ دونگ لہ وخ مید لہ شِنگلو تنگمِن۔ یُول سکھیاد غبیار سکِل لہ یعنی کر پت تھلٹوق چی گوئِن۔ دنیا چھُوی کھہ لنگسے یود۔ دنیائی زبتھُونگ چِخسود یودپی یُول کُن لہ یانگ ہلتوس۔ تھقرِنگ ہلتنمی رگوسپا مید۔ ن٘تی ننگ زدیب رگاکھن رگیاستید یُول چینی وزیر اعظم فیاقپو۔ لوکھورِنگ رین چِک شِنگ لیب کھُورے جِنگ ببفِن۔ شوقبُونگ اونگسے یود۔ دیوِک لوہور لو نِ٘یسے سونگدے نیوڑیونگ منگسے اونگما مید۔ مید نہ چینی نہ اونگمی نیوڑیونگ ژامژے بومبو لق گنگ لق گنگ دیژے لم تھق چی لہ اونگ نہ ٹِک چی فوغے دانگ۔ یا رگُون کُن خورمی دانونگ پا بومبو خل خل پو شُولتبی وخ پو سِکیمی گٹ ژوخچی اِن۔ تمباکو چِلِم گنگ تھُونگمی نمزو سہ گور مہ چُوک۔ چا زیربا نہ غبیاری نِ٘یمو لوقسید، نمزا رگُودپا ریاقسیری تا۔ یو فری ن٘تی بلتی مثال یود، اتی رو فنگسے بُو شُول توب۔ چِکپو وخ پو ن٘یسے کھیونگسید، نِ٘یسی کھہ شُولتب لہ سکیون بیاس نہ فلُو فلا کھستونگ کھڑید۔ زیرید چھا بلو ژیژے۔ تبی وخ لہ سون پو سے کھہ فوقفو نہ خشولدی کھہ فوقسے سے فوقفو بینُو تھوقپو سکیا لہ گورید، فرق گوید۔ شُولتب پو لہ سونگ فژے شوخمو لقشوق بیوس۔ ن٘تی گوپا شُولتبی وخ لہ لیگی نہ ژھُد ژھد ایربگیُوک دیربگیُوک چی گوے اِنپا۔ دیکھہ جِنگ پو سنین گوا، دیکھہ جِنگ نہ لبچونگ فیُون٘ین گوے اِنپا۔ سونگ نہ یا جق لہ مید نہ اے جق لہ خلنگ ستدپی اِنپا۔ مید نہ دی غبیاری اسدی ژھدپِنگ نُو جِنگ پو لہ ہُوش کھیرید۔ دیکھہ جق چِک دُونو تبفو نہ گورے تبفو بِنگ نُو، ژھربو نہ سمِنمو بِنگ نُو خنم نہ سہ فرق گوئِن۔ خپیرو کھُوٹ بیاسے جوا بید، لوسکور خسُوم جی یا دوپا دُونو بزو خلنگ چی زُونمی اِنپا، زُون نہ فوغیدپا۔ دونگ می تھوبے سونگ نہ کنگ چاغیدپا۔ کنگ کھویو تنگما۔ کیلبہ لہ سون کھُورے گار نہ گار گوا فوغیدپا۔ دوسے بلوغ خلاص کُنے ٹریکٹر گاڑی تھونید۔ زُونما ٹریکٹر، دوپا بدون٘و ریڑہ کھیربا ژوخپو زُونمی مشین چی بیُونگسید۔ دو لہ سڑک سہ پھلچن رگوسپا مید، می لم سونگ نہ جینگ تھونید۔ نرفو یونژے لس گنگمہ بدون٘و چھُوی سہ دوقسپر چی مید۔ دوسے چِک پہ چِک لیخمو تپسون کُن گار نہ کھیون٘ین چھون لہ سہ، سکیسے سہ، رِن لہ سہ، فلومہ چِک ادارونگ نہ تھوبید۔ دو دُوکسے نِ٘یشُو می تا وتو رزق لہ ردوقپا تیانگما اِن۔ شوقبُوی اشُون٘ی زیرید، یان٘ی گے لس پو فنگس نہ شزدے چنی یانگ لہ دے نعمت پی شزدے نہ تھق رِنگ بین۔ کیلا لہ گوپا سون یودپی اِنسُوک۔ میُون٘ی کیلی سون پو فن٘ین لق ژھوکس پا ریخس۔ شزدے چنی سی کیلی سون پو کھوانگ چھم چُوکس، یگی دانگ سی لق ژھوکس پو زیرے۔ شِنگ کھن چِگی لزا چِک زدونگبُو ارا رندہ مہ کھُورس نہ کھوے لقپو دے سال سُود پِنگ کھٹپا ژھدپِن۔ خود یان٘ی ہلتوس، یری مِک پو لقپو کلے ژُومسے یوق، لقپو لینے ہلتس نہ مِک پو لہ کوچے زمزم تھونگمِن۔ یو ژوخپو ن٘دانگ سی سکھیاد سترقزی جنمہ بیاس نہ ڈون٘ی نہ اونگمی رزق کُن نہ ن٘دانگ بللمِن۔ خدا سی ن٘دانگ ژلفو شزدے بید۔ زبیانگ ہرژی لہ یوور بیوس، زبیانگ ہرژی تھوبید۔ تُوک زسنِنگ اونگ نہ دو ن٘یمور یود۔ بادشاہی تاج رگوس نہ دو، فقیری کشکول کھُورسنِنگ اونگ نہ دو۔ دنیائی دی چیز گنگمہ یری زگو تھیمے یود۔ یا سوی نہ خسیر خلُود چُوکس نہ سہ یانگ لہ ینمِن۔ یا یو پتھہ لے اونگ گوے کڑے ہلچے کھہ اونگمو پہ دُونو۔ دِرِنگ خپیری ژھیر پو یہ یقس، اونگمی پروگرامِنگ ینگ تم ژھیر چی کھورے اونگ کھن۔ یس جُو، خدائی فقرِنگ۔